ئەم کاتان باش هێڤیدار، هەڵبەتە سبەینێ 3/8 یادی ساڵێک تێپەڕ دەبێت بەسەر هێرشی چەکدارانی داعش بۆ سەر شارۆچکەی شنگال. کۆمەڵێک ئافرەت و کچی ئێزیدی هاتوونەتە پێش بارەگای UN، داوا دەکەن هەرچی زووە ڕفێنراوەکانیان، ئەوانەی کچ و ژن و گەورە و بچووکیان، ئەوانەی کە لەژێر دەستی چەکدارانی داعشدان، هەرچی زووە بگەڕێندرێتەوە، هەرچی زووە شنگالیان بۆ ڕزگار بکرێت. ماوەی زیاتر لە کاژێرێکە لە پێش بارەگای UN وەستاون بە کۆمەڵێک دروشمەوە. نوێنەرەکانیشان ئێستا لە ژوورەوەن لەگەڵ بەرپرسانی UN لە هەولێر لە کۆبوونەوەدان، چاوەڕێی ئەوان دەکەن بۆ ئەوەی بێنە دەرەوە بزانن چیان پێوتراوە، ئەنجامی کۆبوونەوەکەیان چی بووە. ئەگەر دەرفەتە بێت لەگەڵ چەند کەسێکیان قسە دەکەم بزانین گرنگترین داواکاریەکانیان چی دەبێت. ئەگەر بەڕێزت بیتە ئێرە خاتون، داواکاریەکانی ئێوە چییە؟ ئێوە بۆچی هاتوونەتە پێش بارەگای UN لێرە؟ دەنگی ڤان ئافرەتا دیار بوو کە داخوازیەن مە چی بوون. مە چەندین داخوازی ئەو ئامارێت لەبەر دەستێ مە مە کۆم کرین، ئەو ئافرەتێن من کە چوژنێن من لە دەستە تیرۆرستێن داعش دە مە ئەو کرنە، یعنی ئامارە بوون لەبەر دەستێ مە و ئاوارێن مە و ئەوێن گۆڕن بکۆم، یعنی ئەو زلم و زۆرداریا بدەستێ مە هاتی مە ئامارە لەبەر دەست بوو، مە کرنە راپۆرتەکێ پێشکێشی نەتەوێن یەکگرتێ کرد لەڤێ دەرێ. وەکی هەکە مە گوتی، یعنی ئیرۆ ئەم نەچوونە بەر دەرێ جیهەکی حکوومەتێ، مە دکاری بچنە بەر دەرێ پەرلەمانێ کوردستانێ ژی، لێ ئەس وەکو ڕەیا خوەێ شەخسی وەکو ئافرەتەک ئێزیدی بێژم ji ber çi zeçime ber dergehê پەرلەمان؟ هەکە سالek li ser کاریسەتا شنگالێ ڕەبۆری کە چوژینێن کورداینە لە دەستێ تیرۆرستان دنێ، پەرلەمان ڕوونشتنەکە تایبەت بێت بوان ئافرەتا بە گرێ نەدایە، ڕۆژانە دانیشتنێ دوان لەسەر سەرۆکە هەرێمە کوردستانێنە کە ڕابێ یا ڕانەبێ یا بمینێ سەرۆکش بەروێکێ. دروشمێن مەژی ئەڤە دیارن: ئازادی، پێک بە ژیان، بلا بمینێت کوردستان، کەچ و ژنێن ما ئازاد کەن، دەڤەرێن مە ڕزگار کەن. بەڕاستیشی من بێت ئەس بیژم، یعنی ئافرەتەکە وەکە ئەڤێ ئافرەتێ کە تەنێ من دبێ ئەس بینم لە دەستە تیرۆرستێن داعش دە اغتصابت بێ، دەست درێژایا سکسی لە سەر تێیا کرن، یعنی چه ئینسانیەت قبول دکە؟ ئەم ئیرۆ بناوێ ئەف ئەف ئەس ئەف ئافرەتێن ئێزیدی لەڤێ دەرێ، ئەم بناوێ وان ئافرەتێ دەستێ تیرۆرستێن داعش دە هاتینە ڤێرێ، ئەم بیژنە ئینسانیەتێ. هەکە ڕاستە ئینسانیەت و مرۆڤایەتی ئیرۆ هەیە، ئەف کەچ و ژنێن دەستێ تیرۆرستێن داعش دە شەرەفا هەموو ئینسانیەتێنە. بناوێ ئینسانیەتێ ئیدی ئەم داخوازش سیاسەتمەدارا ناکەن. شەرمە، شەرمەش سیاسەتمەدارا ڕە ژ بەرپرسا ڕەش سەرۆکێ وەلاتێکە ئەم تیدا سەرۆکێ وەلاتێکە ناسنامە عراقی ئەو هلدگرێ، ئافرەتا لە دەستێ داعش ژی دە ئەو ژی ناسنامە عراقی هلدگرێ، لێ مخابن هەتا نوهە نزانێ کە شەرەفاوی لە دەستێ داعش دەیە. هەک ئافرەتەکە فلستینی یان جی سعودی بە نوهە هەزار بەیاننامە دەرێ خست بوو، شەرمەزار کرد بوو. ئەم ڕۆلێوی و بێدەنگە حکوومەتە عراقێ لەڤێ دەرێ شەرمەزار دکن، گەلەکە ژی شەرمە. و ئەس وەک ئافرەتەکە ئێزیدی دبێژم لەڤی وەلاتی دا هیچ هەست بە ئەمان ناکەم و شعور بە ئینتیما لەڤی وەلاتی ناکەم هەتاکو سیاسەتمەدار زلامێت ئاینێ ئیسلامێ سبەهی سێ مەها هەشت ڕۆژا داگرکردنا شنگالێ، گرتن و کوشتنا بە هەزاران، وەکی مەو ئیرۆ دەرنەکەونە سەر جادا بێژن داعش تەمسیلا ئیسلام ناکا، ئەم هەموو لەگەل ئێزیدیاینە، ئێزیدی بەشەکی گران لە کوردستان، پشتڕاستیە بۆ مە چێکن هنگە مە بژن ئەم ژی هاوڵاتیان ڕەسەن، بەس هەر مە پێک ڤە ژیانێ دڤێ و هەر مە ئاشتی و سەلام دڤێ. سپاس. بەڵێ بیدارۆک و گوێبیستی بوون ئەوە داواکاری ئەوانە. هەڵبەتە ئەوان ئەمڕۆ لە چەند شوێنێکی دیکەش کوردانی ئێزیدی لە لالش، لە چەند شوێنێکی دیکە لە دهۆک گردبوونەوەیان ئەنجام داوە. وەکو پێشتریش وتم سبەینێ 3/8 یەک ساڵ تێپەڕ دەبێت بەسەر هێرشی چەکدارانی داعش بۆ سەر شنگال. وەکو دەبینین ئەمان ئەمڕۆ دەبوو لەو ڕۆژەیە جلی ڕەش وەکو ماتەمێنی بپۆشن، بەڵام وەکو خۆیان دەڵێن لەبەرەوەی ئەو چەکدارانە بە جلی ڕەشەوە هێرشیان کردە سەریان بە چاوی خۆیان بینیویانە، لەبەرەوە ئەمڕۆ بە جلی تایبەتی خۆیان کە ڕەنگی سپیە هاتوونەتە پێش بارەگای UN بۆ داواکردنی داواکاریەکانی خۆیان. بەلێ gelekî spas hevkarê min Neberd Hisên ji pêşiya baregeha Neteweyên Yekbûyî ji Hewlêrê li gel me bû. Zor spas.